اماں دے قدماں تلے، اماں زندہ ہے تاں قدماں دے تلے، اماں فوت تھی ڳئی ہے تاں قدماں دے تلے، اماں چلدی پھردی ودی ہے، ستی پئی ہے تاں قدماں دے تلے۔ ول عرض کیتی ڳئی، یا رسول اللہ، ساݙی جنت ہے اماں دے قدماں دے تلے، تے ساݙی اماں دی جنت کتھاں ہے؟ نبی سئیں فرمایا، تہاݙے ابے دے قدماں تلے۔ اماں دا مقام وی ݙیکھو تے ابے دا مقام ݙیکھو۔ تہاݙی ساݙی جنت اماں دے قدماں تلے تے تہاݙی ساݙی اماں دی جنت ابے دے قدماں دے تلے۔ تو ہیں واسطے ہک بندہ ہے، توجہ کراہے، نبی پاک صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دے فرمان دے مطابق ست حج کرائن اس اماں کوں، معذور ہئی، مونڈھے تے چا کے۔ توجہ کراہے، عرض کریندا کھڑے کہ اے اماں راضی ہئیں؟ نبی سئیں کیا فرمائے؟ توں تاں ہک روندا جو پیا ہاویں تے اماں چا کے گود اچ ٻلہا کے تھپکیاں جو ݙتن تاں کھل پئی۔ اے کھل ونڄݨ دا بدلہ ہی نہ لہا سڳا، بھاویں ست حج جو کرائی کھڑے۔ مقام تاں ہے، ابے دا مقام ہے، اماں دا مقام ہے۔ تو ہیں واسطے نبی سئیں فرمائے، عرض کیتی ڳئی، یا رسول اللہ، والدین زیادہ خدمت دا حقدار؟ نبی سئیں فرمایا، تہاݙی اماں۔ ول عرض کیتی ڳئی، سرکار نے فرمایا، تہاݙی اماں۔ تریجھی مرتبہ عرض کیتا ڳیا، سرکار نے فرمایا، تہاݙی اماں۔ جݙاں چوتھی دفعہ تکرار کیتا ڳیا، نبی سئیں فرمایا، تہاݙا ابا۔ یعنی ترائے حصے خدمت دی حقدار ہے اماں۔ 9 مہینے پیٹ اچ چاتس، او غذا کینسی استعمال کیتی جیڑھی تیکوں تکلیف ݙیوے پیٹ دے وچ۔ توجہ کراہے۔ 9 مہینے پیٹ دے اندر اور 9 مہینے توں بعد 2 سال یا 2.5 سال اماں نے تیکوں ݙدھ پلائے۔ 32 دھاراں جڳڑیاں ویندین نا، ہنائیں دا ہک مقام ہے، ہنائیں دی ہک شان ہے۔ جتھاں جی کرݨا ہا اتھاں پھاٹ، جتھاں پھاٹ کرݨا ہا اتھاں جی۔ توجہ کراہے۔ اماں بے لوث خدمت کریندی ہے۔ اچھا، کݙہیں ݙٹھے وے چھوٹے ٻچہ اگر لتھڑیا پیا ہووے نا پلیتی دے اندر، لت پت ہووے، اماں کݙہیں نک کائنی ولہیٹ کے جناب اوکوں دھویندی کھڑی ہوندی۔ توجہ کراہے، نبی پاک صلی اللہ علیہ وسلم دے غلامو، اگر تہاکوں موقع مل ڳئے، تہاݙے والدین، دھی خدمت کرے اماں دی۔ کئی پتر وی ہن قسمت والے جنہاں اپݨی اماں دی خدمت کیتی ہے، بھیݨیں جو نہ ہن۔ کئی لوگاں ابے دی خدمت کیتی ہے۔ نبی سئیں دا فرمان ہے، جیویں انہاں تہاݙی بے لوث خدمت کیتی ہے، اگر انہاں دے اُتے وقت آ ڳئے بڑھاپے دا، اگر انہاں دے کپڑے خراب تھی ڳئن، جے نک ولہیٹے وچ تاں ول وی تہاݙے اُتے خدا دی ناراضگی۔ ایسی فرمانبردار اولاد میں ݙٹھی اپݨے اکھاں نال۔ خدا موقع جو ݙتے نا، والد بیمار جو ہا، علیل جو ہا، پاسا نہ پھیر سڳدا ہا، چھاتی توں بلغم نکلدا پیا ہا۔ میں ݙٹھے او اولاد وی ہے جیڑھی ہتھیں تے جھلی کھڑی ہے۔ ایں واسطے پتر بھاویں پڑھیا ہویا جتنا ہووے، ابا اݨ پڑھ ہووے، نبی سئیں فرمائے، علم والا کݙہیں ابے دے اڳوں نہ ٹریں، تاکہ دنیا کوں پتہ لڳے ابا کون ہے تے پتر کون ہے۔ ابا ہووے وقت دا محدث، شیخ الحدیث ہووے، علم دی پڳ ٻدھ کے آوے۔ نہ نہ، ابا اڳوں بھاویں ٹرے، اڳوں نئیں ٹر سڳدا، ابے دے پچھوں ٹر۔ اے ہے ابے دا مقام تے ابے دی شان۔ اماں دا مقام اے ہے۔ تو ہیں واسطے نبی سئیں فرما جو ݙتے، انہیں دا دیدار کیتا کرو، زیارت کیتی کرو۔ لفظ زیارت دا ہے حدیث پاک وچ۔ صحاح ستہ دی معتبر حدیث ہے، والدین دی زیارت کیتی کرو، ہک نگاہ دے بدلے رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائے، اللہ حج مبرور دا ثواب عطا فرمائے۔ اللہ اکبر۔ حج مقبول دا ثواب۔ 10 لکھ بھر ڳئے، 15 لکھ روپیہ خرچ تھیندا پئے اڄ کل دے زمانے وچ۔ پتہ کائنی قبول تھیوے یا نہ تھیوے۔ تے ماء پیو حیات ہن، تے پتر ڳیا کھڑے محبت دی نگاہ نال ݙیہدا کھڑے چہرے کوں۔ ہک دفعہ ݙٹھے سی، ول ݙٹھے سی، ول ݙٹھے سی، ول ݙٹھے سی۔ صحابہ نے عرض کیتی، حضور، مائۃ مرۃ، جیڑھا 100 مرتبہ زیارت جو کر گھنے۔ نبی پاک نے اے نہیں فرمایا کہ 100 مرتبہ جو زیارت کیتی ہے تے ہک حج دا ثواب ہے، لیکن نبی سئیں فرمایا، قال نعم، جے 100 مرتبہ زیارت کیتی، اللہ 100 حج دا ثواب عطا کر ݙتے۔ 100 حج دا۔ ہک ݙینہہ وچ ݙٹھا جو ہس۔ اچھا، جیندا حج قبول تھی ونڄے، حج مبرور دا ثواب قبول تھی ونڄے، جیندا حج قبول تھی ونڄے، نبی سئیں دا فرمان ہے، او بندہ ایویں ہوندے، ݙیکھو حاجی حج کر کے آندن، کوئی انہاں دے ہتھ چمدے، کوئی رخسار چمدے، کوئی انہاں دے کپڑے چمدے۔ اے کیوں کھڑے چمدے اوکوں؟ آکھیسی اے مکے پاک اچوں تے مدینے پاک اچوں جو آئے، اے ہݨ پاک تھی کے آئے۔ دعا منگی کر، رب حج دی توفیق ݙیوے تے ول لاج ہی رکھی۔ ہی واسطے چمیدا کھڑے کہ حج پڑھ کے آئے۔ جے قبول تھی ڳئے، نبی سئیں فرمائے، ول اے ایویں ہے جیویں ماں دے پیٹ اچوں ٻچہ ڄمدے ہر گناہ کولوں پاک ہوندے، اے ہݨ پاک تھی کے آئے۔ دوست نال دوستی جو لائی وے نا، توجہ کراہے، اونکوں تاں ڳیو ہے کھڑائی تھئی ڳئے، لیکن اتھاں رب پتھر وی مرائے اوکوں، تے ول جو آیو، اڳوں انتظار کھڑا کریندا ہا۔ حج پڑھو، عمرہ کرو، لیکن حج تے عمرے دی لاج ہی۔ والدین دا نافرمان، اے تصویر دا ݙوجھا رخ۔ او ہے فرمانبردار، ٻیا ہے نافرمان۔ توجہ کراہے۔ ماں پیو دا پٹیا ہویا۔ ہݨ اڄ توں نہیں، 15 صدیاں جو گزر ڳئن، صحابہ کرام علیہم الرضوان دا زمانہ، صحابی رسول جنہاں دا ناں حضرت علقمہ۔ وقت اخیر ہے، ݙاڈھی اوکھی پوڑی وے، توجہ کراہے۔ دھج وج نی جھلیندی، زمین تے چلݨ والا، بڑا تکبر تے وݙائی آ ڳئی۔ چار ٹکے جو آ ڳئے۔ کئی لوگاں کوں میں ݙٹھے، دعا جو منگدن، ہتھ اٹھا تے دعا نی منگدے، ہتھ تلے رکھ ٻاہندن۔ متاں کوئی ݙیکھ گھنے، ہتھ کیوں اٹھائی ٻیٹھے؟ بھاویں جگیردار جو ہے، رحمت للعالمین محبوب دا فرمان ہے، ورفع یدیہ، یعنی جیڑھے ویلے دعا منگو، ہتھ اٹھاؤ، ہتھ اٹھا کے دعا منگو۔ اتنی اٹھاؤ ہتھ، مونڈھے کولوں وی تہاݙے ہتھ اتے چلے ونڄن۔ سرکار دعا جو منگدے ہن، سرکار دے بغل دا نور، توجہ کراہے، سفیدی، صحابہ زیارت کریندے ہن، رحمت للعالمین دعا منگے تاں ہتھ اٹھا کے دعا منگے۔ تھوڑا جیہا رڄ جو آ ڳئے، ہتھ پٹھے کیتی ٻیٹھے۔ نہیں، نہیں، جیڑھے ہتھ اٹھا کے دعا منگدے ہیں، انہیں ہتھیلیں دے اتے خدا دی رحمت دی برسات تھیندی ہے۔ ومسح وجہہ، نبی سئیں فرمایا، ہتھ اٹھا کے دعا منگو، جیڑھے دعا مکمل تھی ونڄے، ایں چہرے دے اتے مسح کرو ہتھاں دے ہتھیلے کوں، رحمت زمین تے نہ ونڄے، رحمت تہاݙے قریب آوے، کیونکہ ایندا صلہ، ایندا بدلہ اوں ویلے تہاکوں نصیب تھیسے، جیڑھے غسل ݙے رکھیسن، کفن پوا رکھیسن۔ آؤ میاں، پہلے ݙٹھا وے چہرہ جناب عالی کیڑھی کیفیت اچ ہا، ہݨ معلوم تھیندے چہرہ نور تھی ڳئے۔ اے دعا دی برکت ہے، جیڑھی رحمت کوں زمین تے نے سٹی چہرے تے۔ ہووے صحابی رسول، وقت اخیر جو آئے، زبان بند تھی ڳئی ہے۔ الساق بالساق، پنی نال پنی مس جو تھیندی پئی ہے، رک ڳئی ہے۔ توجہ ہے۔ دوست کٹھے تھی ڳئے، حکم ہے شرعی طور تے۔ میاں جیڑھے اخیر ٹائم آوے، توجہ کراہے، نیک لوگ کٹھے تھی ڳئے کرو، وضو کر گھدا کرو، تلقین کیتی کرو، گھیراؤ کر کے زور زور دا کلمہ پڑھیا کرو، کن اچ نہ آکھائے، کیونکہ اوکھی ݙاڈھی پوڑی ہے، اوکھی پوڑی۔ تساں کلمے دی تلقین جو کریسو، ورد جو کریسو، تہاݙے نال پڑھݨ شروع کر ݙیسی۔ پاسے بدلیندا پئے، شیطان آ کے پاݨی چا کے نال کھڑے۔ تے پیاس دی اتنی شدت ہے، سمندر دا پاݨی پی ونڄے، پیاس نہ ٻجھے۔ شیطان آہدے ݙیکھ گھن، پاݨی چئی کھڑاں۔ آخر ویلے تئیں شیطان لڑدے۔ اے پاسے جو بدلیندا پیا ہوندے نا بندہ، کڑوا جو بدلیندا پیا ہوندے، اے اچوی جیڑھی ہوندی ہے، توجہ کراہے، عام نہیں، شیطان سر تھیا کھڑا ہوندے۔ ہیں واسطے اچھے لوگ آون، نیک لوگ آون، آ کے تلقین کرن، لیکن ہووے صحابی رسول، توجہ کراہے، تلقین کیتی نے، زبان بند ہو ڳئی ہے۔ آخر تھیوݨی ہے نا۔ اے گھڑی آوݨی ہے، جیندی طاقت زمین تے اکھے پیر جو مارا، زمین پھٹ ویندی ہے۔ زمین اچ جیکوں سٹیا جو ہم غرق کر چھوڑے، کہیں پچھا ہی کائنی۔ اوئے بے نیاز دی بے نیازی کولوں ݙر۔ او منظر ہی ݙٹھا کر جیڑھے ویلے بندے پاسا بدلیندے کھڑے ہوندن، ہتھ پیر جڑیندے کھڑے ہوندن، کچی تند نال انگوٹھے ٻدھیندے کھڑے ہوندن، او وقت دی ݙیکھ۔ آواز آندی کھڑی ہے، گونجدی کھڑی ہے، وݙا ظالم ہاں، ظلم کیتے دنیا دے اتے۔ کہیں دی عزت والے پاسے نہیں ݙٹھا، کہیں دی جناب عالی ترقی والے پاسے نہیں ݙٹھا۔ تیں کہ کٹھی کر گھناں، ترائے ہتھ نصیب تھیندی ہے یا نہیں تھیندی۔ صحابی رسول دا بہت بڑا مقام، بڑی بڑی زبان بند، زبان۔ اچھا، وگارو تاں کائنی آئے ٻیٹھے نا، آئے تے سارے پیارو ٻیٹھے وے نا۔ ہیں؟ کہ ویسو تاں ول کوئی لنگھ آسی ول۔